مزن وزیر شہباز شریف ء گنوکی آرمی چیف سید عاصم منیر ء ٹیلی فونک رابطہ۔ مزن وزیر ء سید عاصم منیر اگدہ ء مراد بات داتگ ء گوشتگ کہ پاکستان فوج ء تئی وڑی فوجی سروکے رستگ، اے ملک ء واستہ عزت ء شرف ء مقام۔ خضدار ء سارتی ء زور گیش بوگ ء گوں ماہیگ ء کارمرز گیش۔ خضدار شہر ء بازیں دمگاں ہوٹل ء دکاناں وڑ وڑیں ماہیگ گرادگ ء بہا کنگ بوگ ء انت، بلے گران نہادی ء سبب ء ایدگہ وردنی چیزانی وڑ ء ماہیگ ء نہاد ہم آزمان ء سر انت۔ نصیر آباد ء طوفانی ہورانی سبب ء چھتر ربی ء دمگ ء پل سرجم ء تباہ۔ پل ء تباہ بوگ ء سبب ء دمگ ء مردم رہگ ء آہگ ء جنجال پیش آیگ ء انت۔ نصیر آباد ڈویژن استیں ہور ء ہارانی سبب ء سرجم ء تباہ بوتگ۔ مستونگ ء تیلو بارڈر ء روزگارے گوں ہمگرنچ بے روزگاریں مردمانی زہرشانی۔ زہرشانی کنوک ء گوشتگ کہ مئے روزگار گوں ایرانی تیلو بارڈر ء گوں بندوک انت، بلے مزنیں گاڑیانی سبب ء مئے روزگار مزنیں کساسے ء اثرمند انت۔ آیاں لوٹ کتگ کہ مئے روزگار پدا بحال کنگ بہ بیت۔ پنجگور ء عکس کشی ء درگت ء اسٹال جنگ بوتگ۔ آرٹ ء دیمروی ء درگت ء مراگشے ء تہا جتگیں اسٹال ء زند ء جتائیں رنگانی عکس جوڑ کنگ ء ایر کنگ بوتگ انت۔ یک عکس کشی ء رنگانی زبان ء وتی دود ربیدگ ء جوانیں وڑے ء پیش داریت۔ کراچی دمگ شمسی سوسائٹی الفلاح تھانہ سنٹر ء یک لوگے ء مات ء آئی ء سئے جنکیں چک کشگ بوتگ۔ زالبولے لوگی سک ٹپی بوتگ۔ پولیس ء ردا زالبول ء آئی ء سئے چکانی لاش لوگ ء تہا رستگ۔ اے کہول ء دمگ ء اولی تبک ء باڑہ ء سرا نشتگ۔ آئی ء لوگی گوں ٹپی جاور ء اسپتال ء برگ بوتگ۔ کندکوٹ ء میتگ رضا محمد کھوسہ ء لنک روڈ سرجم ء پرشت ء پروش ء آماچ انت۔ مہلوک ء سفر کنگ ء جنجال پیش آیگ ء انت۔ دمگ ء جاہمنندانی گوشگ انت کہ روڈ ء پرشت ء پروش بوگ ء سبب ء دمانی سفر ء مارا کلاکانی کلاک لگیت۔ خاران ء سراوان روڈ سیاہ باغ مال ء ٹرانسفارمر ء سچگ ء سبب ء دمگ ء مہلوک لین ء آسراتی ء زبہر انت۔ ترندیں سارتی ء ابید ء مہلوک ء لین رسگ ء نہ انت۔ آبادی ء گیش بوگ ء سبب ء ٹرانسفارمرانی لوڈ گیش انت، پمیشکا ٹرانسفارمرانی سچگ ہمک روچی کارے جوڑ بوتگ۔ جعفر آباد ء بنگر کالونی ء لیڈی ڈاکٹر فراناز ء لوگ ء ڈمب پترتگ ء آئی ء مزنیں دزی یے کتگ۔ کساس آئی ء لوگ ء 20 لکھ کلدار، سعودی کرنسی ء تلاہ دزتگ۔ زالبولی ڈاکٹر ء گوشگ انت کہ آ دزی ء وہد ء لوگ ء ساڑی نہ بوتگ۔ منی مات ء گس ء کاردار موجود بوتگ انت۔ دزاں آ یرغمال جوڑ کتگ ء لٹ ء پل کتگ۔ بسیمہ ء مہلوک ء واستہ موبائل نیٹ ورک مزنیں جنجالے جوڑ۔ نیٹ ورک ء سست بوگ ء سبب ء نودربر ء زند ء ایدگہ پڑ ء سیادی داروکیں مہلوک تکانسر ء پریشان۔ گیشتر دمگاں موبائل نیٹ ورک نہ بوگ ء برابر انت۔ مسلم لیگ نون ء راہشون عطا تارڑ ء گوشتگ کہ پنجاب اسمبلی ء پروشگ ء نئیل انت۔ آصف زرداری ء کڈنی ء پدا پیپلز پارٹی ڈلے ء گوں حمزہ شہباز ء گند ء نند کتگ۔ پنجاب ء تحریک عدم اعتماد ء سرا شور ء سلاہ کنگ بوتگ۔ گپ ء تران ء رد دیما برگ بیت۔ اسمبلی ء تحلیل کنگ ء دارگ ء بابت ء درستیں معاملہانی سرا گپ ء تران بوتگ۔ پنجاب ء سروزیر چوہدری پرویز الہی ء گوشتگ کہ پنجاب ء اقتدار ء واب گندوکانی نمبر پورا نہ انت۔ عمران خان مئے لیڈرے، ما گوں عمران خان ء ہمکوپگ ایں۔ پی ڈی ایم ء سرکار ء ملک ء معیشت تباہ کتگ، ملک ء رکینگ ء نعرہ جنوکاں پاکستان تباہی ء سیمسراں سر کتگ۔ سپریم کورٹ ء ریکوڈک صدارتی ریفرنس ء سرا کیس ء گوشدارگ سرجم بوتگ، چیف جسٹس ء رائے محفوظ کتگ۔ فیصلہ دیمی ہفتگ ء دیگ بیت۔ چیف جسٹس ء گوشتگ کہ ریکوڈک کیس ء راستی ہمیش انت، پاکستان ء سرا ارباں ڈالر ء جرمانہ انت۔ ریکوڈک کولبند ء بنجاہی سرکار ء آئین ء قانون ء پاسداری کتگ۔ ریکوڈک کولبند ء میان استمانی معیار ء پاسداری کنگ ء صدقی دیگ بوتگ۔ ایشین انفراسٹرکچر انویسٹمنٹ بینک ءَ پاکستان ءَ 50 کروڑ ڈالر داتگ۔ ایشین انفراسٹرکچر انویسٹمنٹ بینک ءَ وتی بورڈ ءِ منظوری ءَ پد اسٹیٹ بینک آف پاکستان ءَ 50 ملین ڈالر ٹرانسفر کتگ۔ سیشن کورٹ اسلام آباد ءَ ادارہانی ہلاف ءَ ٹویٹ ءُ بیان بازی ءِ بابت ءَ کیس ءَ دزگیریں سینیٹر اعظم سواتی ءِ جسمانی ریمانڈ ءَ 4 روچ ءِ توسیع کتگ۔ سینئر سول جج محمد بشیر ءِ آمید گس ءَ اعظم سواتی ءِ ہلاف ءَ اڑوکی ٹویٹس ءِ مقدمہ کیس گوشدارگ بوتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ ایف آئی اے ءَ دگہ 6 روچانی ریمانڈ ءِ درخواست داتگ۔ چیف الیکشن کمشنر سکندر سلطان راجہ ءِ سروکی ءَ الیکشن کمشنرانی دیوان۔ دیوان ءَ صاف ءُ شفاف کمپیوٹرائزڈ گچین کاری ءِ فہرست ءِ سسٹم ءِ چد ءُ شرتر کنگ ءِ بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ Director M I S election commission اسلام آباد عمران احمد ءَ الیکٹرانک سسٹم ءِ جتا جتائیں تک ءُ پہناتانی سرا دیوان ءَ سرپدی داتگ۔ جنرل عاصم منیر ءَ پاکستان فوج ءِ کمان وتی دستا زرتگ۔ جی ایچ کیو راولپنڈی ءَ پاکستان فوج ءِ کمان ءِ بدلی ءِ بابت ءَ مراگشے برجم۔ اے نیام ءَ چہ وتی اگدہ ءَ ریٹائرڈ بوتگیں آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ نوکیں آرمی چیف جنرل عاصم منیر ءَ روایتی لٹ داتگ۔ پیسریگیں آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ گوشتگ کہ کمیں گواجناں ابید پاکستان فوج ملک ءِ جغرافیائی سیمسرانی پہریزگ ءَ جہد کنگ ءَ انت۔ پاکستان فوج جنرل عاصم منیر ءِ سروکی ءَ ملک ءِ حفاظت ءَ شریں وڑے ءَ کنت۔ پاکستان فوج ملک ءِ ہمک کنڈ ءُ دمگ ءَ وتی کرد ءَ ادا کنگ ءَ انت۔ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ بلوچستان ءَ دزی ءُ ڈونگی ءِ ویلانی تہا پدا گیشی اتکگ۔ نیشنل پارٹی اے جیڑہانی بابت ءَ ہمک فورم ءَ توار چست کنت۔ پاکستان داں وہدے کہ ویلفیئر اسٹیٹ جوڑ نہ بیت، داں ہما وہد ءَ جیڑہانی گیش ءُ گیوار ممکن نہ انت۔ جے یو آئی فے ءِ بنجاہی راہشون سینیٹر مولانا عبدالغفور حیدری ءَ گوشتگ کہ عمران خان آئینی راہبند ءِ دریچ ءَ چہ اگدہ ءَ دور کنگ بوتگ، نوں آ ضد کنگ ءَ انت کہ اسمبلی ءَ پروشاں۔ عمران خان سرکار ءِ ہلاس بوگ ءَ پد سر بیتگ ءُ نہ زانت کہ چے بہ کناں۔ بنجاہی وزیر سعد رفیق ءَ گوشتگ کہ سیاسی سروکاں کرپٹ گوشوکیں عمران خان ءِ سیاست ءَ ملک تباہ کتگ۔ یک پندلے ءِ دریچ ءَ عمران نیازی پروجیکٹ کنگ بوتگ۔ پی ٹی I ءَ ایوک ءَ اقتدار ءِ واستہ روچے پندلے سازتگ، ملک نام ءُ دپ کتگ۔ صوبائی تہی کارانی وزیر میر ضیاء لانگو ءَ گوشتگ کہ بلوچستان ءَ ایمنی ءِ جاور باز گہتریں۔ پیسری پیم ءَ ویل ءُ واقعہ پیش آیگ ءَ نیاں۔ صوبائی قانون برجاہ داروکیں ادارہ وتی کرد ءَ ادا کنگ ءَ انت۔ بلوچستان ءَ بندی جاہ ءَ بندیگیں قیدیاں آسراتی دیگ ءِ واستہ اصلاحات آرگ بوگ ءَ انت۔ مسلم لیگ نون ءِ سینئر راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ عمران خان اسمبلیانی پروشگ ءِ شوق ءَ پورا بہ کنت، پنجاب ءَ نون لیگ ءِ گورا اکثریت انت۔ پی ٹی I ءَ دو صوبہ ءَ الیکشن ءِ شوق انت، بلے پی ٹی I اے ردی ءَ کت نہ کنت۔